فوالا في هاد الفيديو غندير تتمة ديال التصحيح ديال الامتحان ديال البكالوريا 2022 بين صيغ في البارتي الاولى فدرت لا كوريكسيون ديال ليكزيرسيس الاول وليكزيرسيس الثاني وليكزيرسيس الثالث. ماتنو غندير لا كوريكسيون ديال ليكزيرسيس نيميرو 4 اي بوتيت نقدر ندير حتى لا كوريكسيون ديال ليكزيرسيس نيميرو 5 في لو ميم فيديو. فوالا لينونسي ديال ليكزيرسيس نيميرو 4 ديال ليسباس جيومتريك. ليسباس اي رابورتي ان روبير او اي جي كا اون كونسيدير لي بوان ا ناقص 1 3 ناقص 1 بي دو كوردوني جي و ان موان 2 اي سي دو كوردوني موان 2 ان 2 اي اف دو كوردوني موان 5 3 3. Première question, montrer que le déterminant de OA, OB, OC est égal à 8. 1B, déduire que les points OA et B et C ne sont pas coplanaires. Deuxième question, vérifier que une équation cartésienne des plans ABC et X, Y plus Y plus Z n'a qu'à 1 égale à 0. Et vérifier, dans 3e, 3A, vérifier que F appartient à le plan ABC. 3B, déterminer son calcul de l'intersection de la droite OF et des plans ABC. Voilà, à la barakatil, nous avons la correction. Voilà, la première question montre que le déterminant de OA, OB, OC est également 8. Il suffit dans cette question. D'abord, déterminer les coordonnées de OA et les coordonnées de la vecteur OB et les coordonnées de la vecteur OC. Les coordonnées de la vecteur OA, c'est le même. C'est le même coordonnées de point A, car les coordonnées de point O, c'est 0. Donc, XA moins XO, c'est 0, toujours 0. Donc, toujours, on trouve XA, YA, ZA. Donc, les coordonnées de la vecteur OA, c'est les coordonnées de point A. Donc maintenant, déterminant de OA, OB, OC. Voilà, les coordonnées de OA. Dites que c'est bon. Toujours, le vecteur, c'est un colonne. Donc OP, colonne 2. OC, colonne 3. Maintenant, comment on fait le calcul? Là, on a fait la relation. Voilà, on a la relation. On a fait le coefficient moins 1. ولا ف واحد ديتيرمينو اللي عندها جوج. دونك اش نديرو؟ تن اليمينيو هاد اللين تن اليمينيو هاد الكولون تتبقى لينا هاد ديتيرمينو هادي اللي هي واحد ناقص جوج واحد جوج. ندوزو البوتين هنا تنضربو في الكويفيسيون بوغ. هنا تيكون واحد الكويفيسيون بليس هنا موه وهنا بليس. دونك في الدوزيام غنضربو في موان 3 فاش ولكن غادي نحدو نحيدو هاد اللين وهاد الكولون تبقى لنا جوج ناقص جوج ناقص جوج جوج. اي لوتر سي لو ميم شوز غير تنحيدو الكولون الاول ولكن اللين الاخر تبقى لنا جوج ناقص جوج واحد واحد وتنكالكليو ديتيرمينو تلقاو ناقص 8. question 1b قال لك ديدوير كو لي بوا او ا بي سي نو سون با كوبلانير. سي كوا نو سون با كوبلانير؟ سي تادير كو لي بوا ما تنتميوش لنفس البلان. دونك هاد لي بوا لا بغاو ما ينتميوش لنفس البلان معناها ان الفيكتور او ا والفيكتور او بي او سي تا هما ما خاصهمش يكونوا كوبلانير يعني ما تنتميش لنفس البلان. وحنا عندنا واحد الخاصيه تقول ان الا كانت الديتيرمينون ديال او ا في او بي في او سي تساوي زيرو معنى ان او ا او بي او سي كوبلانير. يعني انه الا كانت الديتيرمينون ديال او ا او بي او سي ديفيرون زيرو معنى ان الفيكتور او ا والفيكتور او بي والفيكتور او سي نو سون با كوبلانير. دونك الا كانوا هاد لي فيكتور ني با كوبلانير راه اوتوماتيكمون راه لي بوا او لو ا ولو بي او سي نو سون با كوبلانير. Donc les vecteurs OA, OB, OC ne sont pas coplanaires. Pourquoi? Car déterminant de OA, OB, OC est différent de 0. Donc les points OA, OB, OC ne sont pas coplanaires. Deuxième question, on va déterminer le plan. Le plan ABC. Si on détermine le plan ABC, on va déterminer le vecteur normal. On va dire que
واحد البلون عنده واحد الفيكتور نورمال و تيدوز لينا من حل البوان. المعادلة ديالو راه هي AX بليس بي إيكغيك بليس سي زد بليس دي، فوالا. وهاداك الأ و البي و السي راه هما لي كوردوني ديال الفيكتور نورمال. دونك خاصني نديتيرمينو الفيكتور نورمال. كيفاش غنديتيرمينو الفيكتور نورمال؟ الفيكتور نورمال هي واحد الفيكتور تتكون نورمال على أ بي سي، بيسكو أ بي و أ سي هما لي تيديتيرمينو لنا هداك البلون. راك دونك أن غتكون عمودي على الأ بي و الأ سي. دونك حنا عندنا ديجا نديتيرمينو لي كوردوني دو لا فيكتور أ بي، دي كوردوني دو لا فيكتور أ سي، إي نديتيرمينو أ بي فيكتوريال أ سي. فوالا أ بي فيكتوريال أ سي راه ساهلة، تنديرو غير ديتيرمينو بحال تنديرو ديتيرمينو إي جي كا، ومن بعد تندخلو تنديرو لي كوردوني ديال أ بي لي هي تلاتة ناقص جوج ناقص واحد، تنديرو ناقص واحد ناقص جوج ناقص تلاتة، تنطبقو نفس الكركين اللي درنا قبيلة في ديتيرمينو، غنوصلو ناقص تمنية إي ناقص تمنية جي ناقص تمنية كا. Voilà l'équation cartésienne de plan ABC s'écrit. Moins 8x, moins 8y, moins 8z, plus d, égale à 0. Maintenant, il faut qu'on détermine avec le facteur d, ou le coefficient d, qu'on détermine. Donc la méthode c'est, puisque A appartient à ABC, donc les coordonnées de A vérifient l'équation cartésienne de plan ABC. Donc maintenant, on va les coordonnées. ديال A في البلون ABC راه تعطينا زيرو. دونك غادي نديتيرمينيو دي، غنديرو ناقص 8 في ناقص 1 ناقص 8 في 3 ناقص 8 في ناقص 1 زائد دي. دونك غادي نكالكيليو وغنلقاو دي تيكال 8. دو ليكواسيون كارتيزيان ديال ABC هي ناقص 8x ناقص 8y ناقص 8z بليس 8 إيكال زيرو. دونك تنعملو بناقص 8 غتولي عامل x بليس y بليس z ناقص واحد تساوي صفر. دونك هاد ناقص 8 غندخلوها ليه، زيرو على ناقص 8 هو زيرو. دونك تتولينا ليكواسيون كارتيزيان هي هادي. كيستيون 3a مونطخي كو f ابارتي ا بي سي. دونك بوركو او مونطخ كو le point F appartient à ABC. Donc, il suffit de montrer que les coordonnées de point F vérifient l'équation cartésienne de ABC. C'est-à-dire, lorsqu'on remplace les coordonnées de F dans l'équation cartésienne, on trouve 0. Donc, on est X plus Y plus Z, plus 1, c'est les coordonnées de le plan ABC. Donc, on a oudo l'X de F, l'Y de F, Z de F, on calcule. X de F, on a 5. Y de F, il est 3. زد ديال اف هي 3 و تنجمعو تلقانا 6 ناقص 6 تساوي 0. دونك اف ابارتي ا بي سي. مثلا قال لك الانترسيكسيون، الانترسيكسيون بين لو بلو ا بي سي و اف. عندنا واحد عندنا او نابارتي ا بي سي، الاو ما تنتهميش ل ا بي سي ياك، علاش؟ حيت قلنا ان النقط ا و ا بي سي نو سون برا كوبلانير. دونك او ما تنتهميش لبلو ا بي سي، فوالا. ولا بغينا نديرو جيستيفيكاسيون اخرى، هي عوضنا لي كوردوني ديال ا في البلون ا بي سي غنلقاو ناقص واحد، دونك ديفيرون زيرو. دونك الاو ما تنتهمش ل ا بي سي، و بويسكو اف ابارتير ا بي سي لقينا اف راه تنتمي ل ا بي سي، اف تنتمي ل ا بي سي. دونك وحنا تنعرفو ان التقاطع بين مستقيم وبين مستوى فين تيكون؟ عمره ما غيكون الا في نقطه، و بويسكو اف هي النقطة الوحيدة المشتركة بين المستقيم او اف و البلون ابيس، اذا النقطة اف هي نقطة التقاطع اللي كاينة بين المستقيم او اف و المستوى ابيس. دونك الانترسيكسيون انتخ ابيسي او اف سي لبوا اف ناقص 5 3 3. فوالا سا سي لافا ديال ليكزيرسيس 2 ليكزيرسيس 4.